واجہ من پہلی لوٹوں، من دمان دونم یک گپی بجنوں۔ جان بفرما، بفرما۔ واجہاں دلگوش، یک گزارش من چہ صلح تپاکی اوپار گپتگ ات۔ بگوشوں کہ ای گزارش بابت۔ سلام علیکم واجہ۔ مئے چم روک بیتاں کہ باز چون سال ء رند شمئے قدم مئے میتگ مسیت ء کپتہ۔ واجہ برات برات ء بلوٹی ہر جاہ ہر کجا شت کنت۔ واجہ گوریچ، منی خیال ء تو واجہ بالاچ ء شہد و شکلیں گپاں تلویزیون ء اشکتگ تہ ہمے سبب ء یاتگ۔ بلے واجہ دلگوش، اے منی چک منی ہمراہ ایں۔ شی ہما چک ایں کہ واجہ بالاچ ء ورنائیں چک ء ہون ء گردن ایں۔ مروچی من آرتہ ادا اے دیوان ء، ہرچی واجہ بالاچ بگوشی ما حاضر ایں واجہ آئی دیما۔ ما پہ وتی دل ساپی آتکگیں۔ آئی واجہ بالاچ دست انت۔ زہما چست کنت، گردنے جنت، وتی بیڑا گریت یا کہ پہلی کنت و بخشیتی۔ باور کنے منی برات گوں اے ہونا چند وہد انتی، نہ مہ زمین بوتا نہ مہ آزمان، شی ساہ روت یہ فقط و بس۔ نہ منی پہ، نہ، ہونے بدل ہونے۔ و یہ ناکو گوریچ چک چہ منی ورنائیں براتکو شرتر نہ۔ بے بیڑ، گڑا منی دل چون ہور بیتیں؟ چکاں، جنگ و شدت ء ہچ کس ء نپ نہ رستہ، کٹ نہ رسی۔ مرد مانی، مردانی نام مانیتیں۔ ناکو باران، ہرچی سردار دل میل ہما بکن۔ سردار، تو سرداری بکن۔ اے واجہ کارے کہ گوں زہم و کپون آتکہ، اللہ وتی گناہی قبول کتہ۔ تو واجہ، واجہی کن واجہ۔ اللہ گوں زہم و کپون مسیت آتکہ، وتی دل چہ زند شوشتہ، وتی اللہ میار کتہ۔ واجہ سردار، ہنو چیے کنے تو؟ زغالا ہمے کہ محمد تئی نام، چست بیت آسمانا درود و سلام۔ شاباش، شاباش سردار۔ شاباش سردار، شاباش۔ بیا، یہ پلش شمبلا داته. ہا، یہ پلش. اچھا، وتی نیات؟ نه، وت ما چوکو که زور چو عمل زور بو لیب جا گوشی که ماتا بگندیتن، دیگه چوک گری شعر بی مدرسه توکا. انی گڑا ما شی چی بکنو؟ شیا دیگه ببری، گوشی که حمل بکن، یک با صدا سیما یا. ہاو، گزارش ایمیل بکنو. آ، ہمشا. شر، اچھا، ترا ہم دل سیاہ کتے گی گون. ہنی تو ہم شمبل ہمکار بیتے گون، ہاں؟ اونو چون کنه، شمبل این دیگه، هر کجا ما مجبور این دیگه. ما راست که تازه لوٹتن بریم گوش واجه روزکا بروتن شه طرف دوم جیره‌ای هم گزارشی گی. اما این گزارش اینکه جوانه که باعث دو طایفه گو همدیگه صلح کنن. ولی عجب جوانه موضوع ره شی کار کرده. عجب جوانه. میگم ابراهیم، فکرشو می‌کردی گزارش یه خبرنگار ما باعث بشه دو تا طایفه که یک عمر با هم درگیر بودن صلح و سازش کنن؟ هم داشتم راجع به این فکر می‌کردم، میشه این گزارش رو به عنوان یه بخش ویژه خبری پخش کرد. نظرت چیه؟ برابر میری جان، فقط باید واجه مدیر کل بگن تو موافقه انت بیاره و این گزارش مشوجن تنظیم کنن که پخش بی. موافقت مدیر کل گرفتنم گوش با. نگران نباش، هماهنگی‌های اون با من. سلام علیکم. و علیکم السلام علیکم. ہاں شاہی، ژند مبے، زمینان آپ دات؟ ہے واجہ، آپ کمک انت، ہمک سال ہمے آپ نیم ساعتہ زمینان لقاشتہ۔ ہنو غیر ساعت محلہ زمین پر نبو۔ واجہ گوئے مترافاں بے حساب کتابیاں بے قانون کجا مارا آپ رسی پہ کشت کشاراں۔ تمامیں چاہاں بے قانونی انت۔ مردم حیران ہلاک انت کہ چے بکناں۔ ہاں واجہ ناکو باران، شما ملک ءِ کماش و شورا و مستری، چوش نہ شما اے رئیس و مستران بگندی، بگوشی ما چو بزگیں، ہمے سیتانی غیر قانونی متراپاں مارا چو بزگ کتہ۔ ناکو شانی دیما بگر مہل چوش کنہ۔ چوک شمی خیال ہے یہ موتور و چاہ درو غیر قانونی ہے نا؟ ناکو جان، اگہ یک برے یکش موتور آپی داتہ، آ واجہاں پہ چیر زمین لولہ کشیش کتہ، دگہ جاہش آباد کتہ۔ پہ ظاہر یک موتوری چند ہکتار شانگو آباد کتہ۔ ادا ما بزگاں پہ چنکے آپ محتاج۔ واجہ باور پہ خدا کن، می چاہ آپاں ہوش کن۔ پہکیں آپ ہم موتورداران کشنت برن۔ واجہ یک نفری چنکرکیں زمینی آباد کن۔ ما کشاورز دیگم تمام امید ما چو زمین ہامین چنکے ہورمان انت۔ می ما چو ڈگار ہوش کنت۔ باران جان، شما کہ شورای چیزانی یہ کاران پد بجن ندروں۔ اگہ چوش ببیتیں، دگہ سال آپ پہ ورگ گیر نئیتیں۔ قیمت آپ بنزین نفت ہم گیشتر بیتیں۔ آپ درستان میراث انت۔ لہتے گوشن بلکہ می پت و پیرانی بلکہ میراث انت۔ بلے نزاننت کہ آپ می دیمی چوک و نواسگانی ہم میراث انت کہ می دستا امانت انت۔ واجہ باران، اگہ کاری شمی دستا نبیت انت و نتونی کاری بکنیت، ہمے شمبل ءَ بگو گزارش نویسی تو راہ دانت انت، بلکہ ہمے مستران پسار بیانت و بتونن کاری بکنن۔ پچی من دیستہ یہ گزارش وتی کارا کنت انت۔ یک کارے کہ شورای کت نکن، ملک سرپرست کت نکنن، گو شمبلی کن؟ شما سرپد نبے بابا۔ شمبل پچی نتوان؟ شمبل وترا پیش داشت، وتی کارے کو، شمبل ای توک توانا ہا ناکو۔ باران تو گوشے، بالاچ گوریچ سول و سلاح دیگ و یک گزارشی کمیں کاری ات، شمبل ہوشکی عقل و سسایی۔ واجہ شمارا شورا ضرورت نہیں۔ شمارا عرض پریات بی آئندہ برتی شمبلی گورا۔ چونکہ شمبل بہتر شمی کاراں انجام داتے۔ شمبل بی عقلی۔ بی عقلی مردما 40 وزیر زور مانے۔ شمارا کوہنڈ کنت ہمائی۔ مارا وت وتی مشکل مسائلاں گیر کتا، مارا وت دی کار ہستیں باز۔ او، منی حیال اش پدرد بو۔ تو چی گوشے؟ نہ، اوڑے پدرد نبی، شمبل آئی زاماس۔ من تو دودا سنگتے ہست، نزانوں تو مرتا زندگے، گوشی ٹیٹ بہ ٹیٹ، باور کن۔ ہنو برو وتی بچکان بگو، نو مسابقات استانی ایں، برا منی واہگ کہ تئی تیم برو۔ بگو زور بچکاسے، بلدش کن، ٹیٹش کن، ربط ہم بگو ٹیٹ بی، ٹیٹ۔ باور کن۔ شامبو پل، اوڑے من ترا چند رند بگوشو کہ اینچو پریشان مبو۔ من چہ وتی بچکاں دلجم اوں برادر جان، دلجم۔ منی بچکاں ہر رندی کہ من برتگاں یک جائی منش وژنام کتاں، انشاءاللہ ادا ہم من وژنام کناں۔ استان و استانے، کشور و کشورے، تہ دنیای بچکاں اول شامبو۔ واللہ۔ واللہ۔ پدا شمبل، تو کہ مشمی گیلہ کمتر بیچ دگہ لیبا۔ چہ گلپ و ملپ و یہ دگہ را دگہ نوکیں لیبی پاکن دوست بی۔ واللہ۔ واللہ۔ بچکان ٹیٹ کن۔ ارے برا۔ ٹیٹش کن۔ میگم حاجی موافقی همین گزارش ساده روسکا رو که باعث صلح و سازش دو تا طایفه شد که یه قوم توی یه روستا با هم درگیر بودن، به عنوان یه برنامه مستقل پخش کنیم؟ بله، موافقم. آقای میری، وجود چنین نیروهایی مثل روسکار باعث دلگرمی ماست. حضور این نیروها در بین مردم باعث میشه مردم مشکلات خودشون رو مطرح کنن و انشالله بتونیم مشکلات مردم رو به وسیله رسانه حل کنیم. انشالله. اصلاً روسکار رو بگیر، من باش صحبت کنم. چشم. چه مترپ، دوربین نترپه. دوربین نترپه. شمی معلم کجه؟ مروارد کجه؟ تو همه دانه. بو چونه شاگرد. الو. الو روزگار، سلام. ببین، من الان دفتر جناب مدیر کل هستم. داشتم با حاجی راجع به همین گزارش شما صحبت می‌کردیم. حاجی گفت که حتما یه تماسی باهاتون بگیرم، ازتون تشکر کنم. گوشی با خود حاجی صحبت کن. گوشی، گوشی، گوشی. الو، سلام علیکم جناب روزگار. حال شما چطوره؟ خدا قوت. داشتیم گزارش شما رو می‌دیدیم. کیت بارین شی چی گفت؟ مگو کیت، می همکاران چه صدا سیما واجه میری ات. بله ای واجه که هنو من گونی گپ جت وت مدیر کل ات. چنکه چه من منتواری کته بزگ. گوشی تی گزارش سبب بوته دو قوم صلح صلاح کنه. باز گلم، باز. الله شکرت. شنبه جان، تو زانته هر کس هر کاری سرگیری بکن، تو آیه رندگیری بکن، الله جان، الله آیه مدد کن. هنچه من وت هر کاری الله جان مددتون لوٹته، منی مدد کته. بیشک. شنبل منی پت گوان که کته که الله میشه پی برین لوگش. شاهی نورس هم حال بده که حتما بیاین. من حیال که سری شرین کاران تو منی پت سک بروسه کته. خدا بکن، خدا بکن تی پت هم بروسه. مردم واجه هنچ زو گوژنگی. نورس، شان اڈ کن بیار، من هنچ گوژنگوں۔ بچہ، ہنی ورگ وہدے کہ تو ورے؟ ناکو جان، ای شنبل ہر روچ یہ شہدینی دابو کنه، یعنی کہ پرے جور کنی۔ مروچاں ایشی واجہ روچے 10 بر وراک وا۔ ای شہدین کوٹیان شما موارتیں، شما روچ 20 بر شان پچ کوا۔ تو ورے ناکو؟ تو بزو، چی بزو بور؟ یک بور تو۔ سک وشیں۔ تاما وشتریں شہدینے۔ ہر وقت حاضریں تی دیمے۔ لوگے اگر شہدین نیست، گڑا اوداں دلجمیں شامے نیست۔ هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. بلور و پلاستیک عمران، بزرگترین عرضه کنندهٔ انواع دکوریجات و لوازم کادویی. خاطرهٔ یک خرید خوب و متفاوت در نمایشگاه بلور و پلاستیک عمران. متفاوت ببینید و بهترین را انتخاب کنید. متنوع‌ترین و زیباترین مرکز لوازم آشپزخانه. نشانی: زاهدان، روبروی شهربازی پارک لاله، بالاتر از جانبازان 26. سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس: 3341 8999. فروشگاه فانتونی، انواع لوازم آشپزخانه، بهداشتی، دستگیره‌های کابینت و درب چوبی. عرضهٔ با کیفیت‌ترین برندهای ایرانی و خارجی. فروش به قیمت مصوب کارخانه با کادر مجرب و آموزش دیده. چابهاری‌های عزیز، دیگر گران نخرید. افتتاح شعبهٔ دوم فروشگاه فانتونی در شهرستان چابهار. شعبهٔ مرکزی: زاهدان، بولوار مزاری، مزاری 1. شعبهٔ چابهار، بولوار توحید، نرسیده به کارگر شمالی، روبروی درمانگاه امام علی علیه السلام. فروشگاه فانتونی از سراسر استان نمایندگی فعال می‌پذیرد. فروشگاه و نمایشگاه فانتونی. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. میا میا انچو تو ناز کنے، میا میا انچو تو ناز کنے، مرچاں تو نیمون باز کنے، میا میا۔ الو، یایے یا نہ؟ ہاں، کجائے زنا؟ دوار دودا شام؟ اے کلام ہو۔ تو سر سبا دوار دودا چیے کنے؟ من ہمی جوست تر کنوں۔ ہاں، بلکہ بچہ دوشی ہمو وابتگے۔ نہ، ندرم دل بشوت، تا گوہرام زندگیں، ای ہبران نی۔ زوتہ کہ بیای کاپہ کریچ۔ مروچی من الکاپی گزارش گرگی ایں۔ چاروں ڈڈ بی یا نہ۔ باشہ؟ واشہ زو کنی، اللہ میاری۔ من ہیچ مرکی نجتا، من کجا برے تو؟ کجا قبرستانی من برے؟ تو بیا ماما جان، بیا مکن چو۔ چاری تے نادرا جان، تا دے چنا گنون لوگا، بیا۔ من ہیچ نہیں من با۔ سلام علیکم۔ او سلام علیکم، جوڑے ڈاڈ من ترو واشے۔ شکر یار شامبل جان۔ اپا کجا چو ترند و تیز روگے؟ تی برا مریض، منی ہبر ہچ نزوری۔ تو جوست بکے جو چون انت۔ وابو؟ واب کہ ٹیٹیں بچکے، چونکہ مہرون ہبر نزوری۔ ایش شامبل ہم یا۔ شامبل جان من شر شر زانتیں۔ من چپ چاری زانتیں، من دراؤں یا نادراؤں۔ بابا من دراؤں، نادراؤں نہ، من کجا برے نادراؤں؟ تے شامبل جان، تی برا من ہنچ دل سیاہ کرتن، نہ بہ زمین و نہ بہ آسمان۔ ہم مریض ہیں، نیلی برون نادرا جا۔ تو یا چیزی بگوشی۔ خدا مکن۔ پچی چونکا چون انتی؟ اے نادم، ہنچو کہ مان بوتے لوگاں ڈگارو کی چے ششت۔ جاگاہی ششت۔ ڈگاری روت۔ ہن نہ، ہن اوشتاتکا واب کپی، نشتکاں واب کپی۔ نزانوں چون انتی۔ ہاں، گڑا رندا؟ ہچ شپان نہ واپسی تا سبا ہنچو نشتہ۔ ہنچو پریشانوں چے بگوشے۔ نزانوں چون انتی۔ ہن مریض نیلی بنونی نادرا جا۔ تو یہ چیزی بگوشی نادرا۔ تو گوشے کہ ہنچین نادراہی کہ بری درمانگا؟ ہاں؟ دکتر بایدیں برو؟ کلام من بگیتیں۔ چوک ہنچین مریضی است، ہے دکتر نتون درمان بکن۔ بچا من ترو، تو ہچ پریشان مبے۔ اے مرد وت زان چون انت۔ شی نادراہی نہ کہ تو وت دل پریشان کنے۔ آئی وت وتی نادراہی زان، وت وتی علاج ہن زان۔ ترا کار نیست۔ وت ہچ پریشان مکن۔ شمبل! برو، برو تو روگ تے یک جاہے۔ کجا روگ تے؟ برو، ہاں؟ من ترو، پہل کن تو۔ ما ہا کشی کم کہ تو بیداں۔ بیداں۔ منت واروں۔ من شر رکینت۔ ترا شر رکینت، ہاں؟ وابو۔ ہاں۔ مکش، برادر مکش۔ مکشوں؟ چی مکشوں؟ زن من چی کشوں؟ تو زانے چی گوشے؟ گوں من لیب کنوں؟ گوں درستاں لیب کنے، گوں من نتونے۔ من زاناں ترا چونیں، تو وت ہم زانے ترا چونیں۔ ترا ہچ ٹپے نہ گپتہ۔ مکش تو برابریں۔ زانتے؟ شمبل، من مشوک دپ نہ کنوں۔ تو گوشے چی کشے، چی کشے؟ براتی پنتی ات۔ من ترا گوشت و تو ہشکت۔ ہنو رون تی مات دلجم کنوں۔ بلے مکن دگہ۔ من ترو مر گپ جت گونی۔ تو ہچ دل پریشان مبے۔ شی چوشیں نادراہی نہ کہ تو دل پریشان بے۔ این نادراہی وت ما وتی جان دیم بیچارگا۔ بلے لیب جاہ دیم دہ۔ ای چوند روچ کم کہ بلکہ چو جان کشک و لیمپ و لیتار بو۔ بلے ہنچو کہ چو نبو، بگو برو لیب جاہ۔ زن من لیب جاہ دکتر؟ چون تر بگوشم، من ترو لیب جاہ دکتر نی، بلے ای ورنانی درد و درمان لیب جاہ۔ پچی کہ زان چونے؟ لیب جاہ بیان ود من چہ پرمان ورزش کنم۔ ہاں، دیم دہ۔ شر گوشون یک خبر گوش کن وابو، گوشون۔ گوش ات۔ کریچ، مرچی چو وار ڈوکال ادا۔ پچی؟ اوہو، شی ہچ صحیح نہ۔ تو ملک عالم شو ہچ صحیح نہ۔ بابا زگار چاہو چہ ہچ کنی۔ مشتری گراک پا گار بیگو زگال نے ملکا۔ زگال نی ملک شمبل۔ پدا یارجان یہت دل ناچراگ وجہ کوش تیر کو کریس بعد بعد پہ من کواب پس، کواب۔ یاد کہ شہر تو یاد کہ مروچی پہ ترا شوق شوقی گزارش من در گیت کا۔ تو بیا چہ یہ یارجان وام گنڈی گزارشی بگے، شنکا پہ مردم تاکہ مردم بزانہ بابا یہ واما مار کوش تیر کو، من دل سیاہ کتا ریش کتا۔ باز شوقی گپ۔ وام گنڈ جان برابر کوتا۔ وام گنڈی۔ فقط ہمشیگی بارہ و گپ بزن۔ تو شمبل یا چیزی تر گوشوں۔ اگہ تو ای گزارش گے ما شما سیل بے سنگتی منگتی شتا گڑا۔ لوٹے من شیر کرے۔ چرچی وسیتے۔ شمبل، شمبل کملی گم۔ بیا، شریں الکاپیں جوست پرس بگر، پدا ہامون چمگا شنکا۔ یا جان نین سوکی کل۔ او بیت دپ چاٹی چلوسی و دپار پیندی مرچاں ہنچیں پوٹ و گوالائیں دروگ بندی کہ مردم سر کٹیا کگا۔ واجہ کریچ مرچی گنوک کتگ بیا پتہ ما سیاہوچ کارا۔ اچھا سیاہوچ یک کجا؟ تو زگال یار تکنه، پہ کریچ دروگ بنده۔ ای دروگان ما راست کنیں، بلے ہنو نہ۔ ہنو گزارش، وام گندی بارہ و گپ بجن۔ بگیر، بگیر۔ برابر۔ بابا، تو پچی برابر؟ تو بلے گوش در بدر چی؟ بچا شامل من دروگ بندو۔ بابا، تی دیم شطرنجی کنی، تی دیم کابور کنی۔ تو بلے، من حرام، تی دیم شطرنجی کنی، آسمانی رب کہ دیگه بر مکن۔ نین دینی تی۔ ہنچو کہ من جست پرس کو، دگہ گپا بجن۔ شرے؟ نہ، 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 صبر کن۔ من شی جست کنوں، بلی منی جواب دے۔ من نندینوں تو کرا، منی جست کنوں، منی جواب بدے۔ گڑا بگری تو۔ او، ڈا، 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 وام دیوک۔ وام کنوک جان۔ بچہ بیل موت شر کنو۔ چا گوش دار۔ چہ زید ہمشان۔ چہ زید ہمشان۔ بگری۔ بجا بٹنا۔ بگری گڑا۔ گیری اڑے۔ تو برابر ہے۔ ما آئی کہ چاپ ترسینے تو۔ اڑے جتے بٹن۔ اے گرگ ما۔ وتی گپا بجا وام گنج جان۔ بچار، شمبل، دودا، مردین چوک وام کن، مردین چوک پچی وام کن؟ پہ ہامین، ہامین، ہامین مئے ملگزاری ہامین، مئے امید ہامین، مئے واہگ ہامین، مئے ارمان ہامین، مئے درو چیز ہامین۔ واہ۔ خیر ہامین چیا؟ واہ۔ اے بیل یار جان، تو اینچو دروگا ہامین، ہامین۔ چند سال تو مار گپتے داتا، یہ سال نہ، آ سال، آ سال نہ، یہ سال۔ تو ہر روز دروگ۔ جندم ہامین، ہمیں مروچی تو مار گوشتا پتر زغال یاروں، پتر سیاوچ کی یاروں، میں کافا تعطیل، کجا تی زغال؟ من پتو زغال نیاروں؟ نہ، کجا تی زغال؟ من پتو اگہ مروچی شوق شوقیں زغالے چی ہوشتا؟ من راضی کہ تو بیار۔ تو مروچی زغال، تو چہ کجا زغال یارے مروچی؟ چہ کجا زغال یارے؟ من پہ تو ہنچیں زغال بیاروں تو بچار۔ نہ۔ دراج کیوں دیستا؟ ہاں۔ شوقیں مرتا پہ زغال۔ کجے، کجے ہمیں دراج، کجے؟ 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 ہاں۔ ہمیں دے۔ ہمیں ملک تو۔ بیاری، بیاری مروچی بیار زغال۔ بلے۔ بچا۔ زانے؟ ہاں۔ ہاں۔ بلے، زانے، چہ تو، چہ، ہاں، نیمونہ، نیمونہ، نیمونہ کی؟ ہاں؟ شمبل، شما نزانی، اودا جنانی کو دیہانی جاہیں۔ جن؟ دگہ زغال من نیارتگا۔ چی ات گو تو؟ زانے چی گوشاں؟ گوشاں چہ قدیم ما ہمے درچک سرا بنا، گوشاں دیہان و جنان جاہ کتا۔ دگہ زغال من نیا۔ تو الم جنان جاہیں؟ ہیں؟ الم۔ شمبل؟ تو چی چی خبر گوشی با مروچین؟ پادرے۔ پادرے مار پیش دار۔ تو ہم وت زغال بیار پہ کریچ۔ چست کنی بیاری تی۔ بیا۔ پاد دگہ۔ تو بیا۔ شر بیا تو۔ تو پچی کہ گنو کشی، وہ چی پہ جن گاردی مروچی۔ تو ماری پیش دار۔ تو وتی کار کن، وتی کار کن۔ تئی ٹیم بچار۔ ہری تو پہ ما پالام نکو۔ دگہ گزارش ہے۔ واجہ۔ ہاں۔ دراج ہمشی ہیں۔ پدا سیت بوتے یا نہ؟ شما گو یار جان دروگ بندی۔ اے ناتے۔ گیر تا پرا۔ گیر نہ درو۔ اڑ گیری۔ بل بچا ما شمار گوا۔ ہما گپ کریچ کاپے من گوا۔ چی ہستی؟ چی جنی ہے؟ اپا تو شان گریوگ بکن، شان بترسین، شان میل من گزارش گرو۔ چونین ترا؟ بس شما نہ اشکتا جن ہم اگر ببی ما آبادی نہ، پدر من نہ۔ ایجا جن چیه کن؟ من ہمی جوس شما رو گرو۔ ہیں؟ و برو بدر ایک دیگه۔ ما یا تو گزارش بگیری ندرو۔ چی؟ ما تنها؟ چی تی حالا ما هم بیایم گوی؟ ما واجه ما پہ چی؟ ما پہ کی بیایم، ہاں؟ بابا تو وام دارے، بس برو چہ کریچی زگالی بدے۔ شمبل جان ہر بری چہ ہنچیں جان گزارش گی۔ حال من مزار پہ چہ جینی چہ پانڈ کا، ہاں؟ یار جان تو من پتے جواب دات کنے؟ یار جان۔ او یار جان، ترا بلکہ ترسی، گڑا مارا شمبل شانہ پچ روم داتگ ادا آورتہ۔ تو نزانے شمبل آنگو ہزار کار ہے؟ سجے ملک کارمستر، سرمستر درو آئی ہمیں گزارش و نزان ہما دگہ چی ہیں، جست پرسان ودار کشگ ہیں۔ شمبل جان، برے کولی گو۔ برے، برے ترا کار ہے۔ برے، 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 برے۔ ہاں، پہ تو چطور یہ شب ترس گپ سرا بھروسہ کت؟ کجا رو شمبل سی خبر مزو شی بیا اگلی۔ وڑے شیک شیک تو ترسے، تو ترسے یا نہ؟ من جست تر کنوں۔ یار جان ترسی؟ ہاں دیگہ۔ تو باور کنے یار جان ترسی؟ بدے تو پر منا۔ دے منا۔ دے۔ زانے؟ ہمیں مروچی صبح خو تو جوس کن، یک را کریچ جوس کن۔ من کم کچو زب زب نہ اتوں۔ من باور کن، باور نہ کن۔ کندی۔ من ہمائی دلگرانی من گپتہ، چو جان پروشی، جان گرانی من گپتہ، من نزانوں پچی۔ تو من جان دست جان۔ من تپوں، تپوں۔ دست در کن۔ چه تپی ترا گپتہ، چه مرضی ترا گپتہ یار جان؟ تو ہم ٹگیان نیلے، تو مار پچیا؟ چه قول قراری تو مار دا؟ قرار نہیں تو زگال چی بکنه؟ من گزارش بگرو۔ خب، الان ترسیتے؟ خب بریم دیگه، یک گزارشی لوٹے ما بگریم۔ دیگه چی لوٹے بکنیم؟ ترس چی؟ بریم۔ بیای۔ بریم، تو بریم۔ انو بجن دوری ده، پوتی سگال برابر، برابر جنی که۔ جنو؟ جنی! وا، وا، وا۔ چی تو چه؟ توپ چیه؟ توپ، توپ بوته چی؟ بشه؟ اوه، دل بد تو کماره. آسمانی رب که توپ جن بوسا. گام بیای. دل بشتر که. دل پتش. دل پتش. بل مزان توپ تو. بنی آدمه. هنی جن، جن، جن نیکو. دیم بچکو. پہ ٹوپ مردم چو شہرت بوت تو چو جہت ترس۔ یار جان تو شر نہ انت، جن جن نکنه تو۔ و بدر یکی دیگه۔ اوہو۔ بچکان اوشتاتگ۔ سنگتاں، پارٹیاں، مروچی ما یک گزارش گرے ندرو۔ تیار ببی و گوں ما ای مدت بکنی، ما شما حشر مدت کنی، ما ای کنر دور دیں، یک گزارش گریں۔ شر؟ بلے گوشوں شان ٹوپ ایر گیجن بدیں بیل رواں۔ بابا جان، شما اوت ٹوپ پکار؟ ہاں، او برے ایر گیج دیگه۔ ایر گیتی کنی؟ ایر گیتی نکنی؟ تونی ایر گیجی؟ ما واللہ نہ سرپد نبوتیں۔ بچے، بچے موچ نکنی شما، ہاں؟ گونگ زن شما؟ ویل کہ شما رو کلاگی کتا۔ او شہرن بیلش۔ توی بری ایرگی۔ ما؟ من نروں، تو پاکیں تو کہ بس غریبی منا گندے۔ من نروں، ترسی۔ تو، ترسو یک۔ برو بچہ۔ نروں۔ بچہ بر ٹوپا ایرگی بده بچہ، کوان روان بازی کن، لیب کن شان۔ بچہ ندرو، شما زانه نتونی سر کپی بری وت ای ٹوپا ایرگیجی ندرو؟ ما تونیں بر سر کنار جن هست۔ باور مکن، تر نگو جن ها؟ شامبل، بلکی چوکا راست گوشن۔ زانه چونے؟ من گوشم سوچ برن دگه جای۔ بابا ما پتو دگه هرچی واشی جای در گیجی ما شما گزارش گرے واللہ۔ گوشتگش قدیم راستی خبر چہ چوکاں بیش کن۔ من زانشون راست گوشن۔ خوبه، خوبه۔ ترونگوا، ترونگوا شامبل جین ہائے دا، خبر نزورے تو نیک باسر برے، نلوٹی گزارش، نلوٹی زگال، بابا برے۔ اے خوبه، شما پہ نیمون گشتے۔ کئے گوشی جین ہا؟ چہ جینی ہستیں؟ جینی۔ پدا شنو اگ ورنا اردکوی نہ، ما ای کنرہ کہ لوٹیں بجنیں دور بدیں کہ شاہ ہم دگہ مترسن، ای ملک مردمان ہم مترسن، کودکان پچے جن بترسن؟ جنی کہ نیستیں۔ بچا، بچکاں، شما مروچی می گزارش ہم ہستی، گندی ہم ای مزنی لوٹیں کنرہ چطور ما شرح پروشین دور دیں۔ شما را ہم بازیں ٹوپی رسی۔ بری ود منندی۔ بری یک کشی بنندی، شاباش۔ نوٹو پم کہ او چے دگہ؟ کجا رو؟ برو، برو تو نیمو مکن۔ برو نہ، برو، برو، برو۔ برو جاہل، تو نیشتو۔ برو، تو ماریا۔ شما برے دگہ حشر و مدد کنیم، ما ای گزارش بگرو چارو چیه کنیم۔ ما برے؟ ہاں، بٹن منجل۔ بزار برو، جاہل۔ رگے۔ سه، دو، یک۔ چیزی نکا؟ چیز توار بو؟ نگوشتن جی ہا؟ جاہلی۔ اللہ تو ورام کپ ما مروچی۔ ڈوک، ڈوک شمی ہانی دکا، والش پیسر دنا۔ چیه گوشی شما؟ کئے سنگ جائی دا؟ اوڑے شمبل، من ڈوک لاگی۔ وال چہ برزا ڈوک کہ مردم آسمانی راب کرت تو کہ؟ منی حال ہم یاد کہ ڈوک جا ٹپی کو کپ زمین نا۔ تو دوربین چو باری؟ تو دوربین چو باری ڈوکا چو شپا تو نگندے؟ برو بچہ۔ چی خبر کنے؟ کئے گوشی کہ ادا سنگ جنن؟ چه سنگ ادا جنن؟ چه جن ادا ہستیں؟ شر، واجہ من چمان نگندن۔ دوربینی و گندیتے۔ من اوڑے ای تئی ہبر ہن زورو۔ دوربین ہن چالو کنو، شما درستان بیای بچارے۔ بارین کہ جنی ہے یا نہ۔ سنگ شما دی، اگہ ندی سو جنو ژندو کنو۔ ٹوپی بیا، ٹوپی بیا کہ تو ہن دیگہ ٹوپ مجن۔ ٹوپی جان نام مکش کہ من ورنایم، بیا۔ ادا واج وش چاری۔ اینگو بوشت۔ بودگر و دروگ نبندی؟ دروگ نبندی ہنو۔ بچار۔ بچا۔ ادا ضربه کن جت۔ درسته؟ ادا کہ یارجان یه چہ من تپر برابر گپتہ، چہ سیاہ بازیں ڈوکے نگندت۔ دیدو؟ من نگا بودگر دروگ نبندی۔ تو بل تو بلکہ شاہڑ یا چیزی ہے۔ بل۔ لم، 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 اما گوش من چم نزور نہ۔ تو بوش تو شیه تصویر آهسته یا شیه جنونو۔ لم، لم۔ لم، لم۔ ادا تپر جتو۔ بیایی! بچه کجا رفتی؟ چون شماره؟ اوی! اوهو! ادا جنی بچه، او بیایی! ترسوکاں! شمبل، تو گوشے جنی استیں، برو من توپ بیار۔ تی توپ بیاروں؟ رو۔ بدار تو، ہنی تی توپوں کہ یا۔ زانہ چونے؟ گڑ بیل، بچکانی آیاں، ما کنر کہ جت دور دا، پہ توپان بزو تو۔ تو تی سنگتاں باور کن بازی کنی۔ بلے بیل من شان پیش داروں۔ چند ضربه کو جنوں، تشان مترسن۔ دوری دے۔ بچه! شر بچاری۔ ہچی نی۔ رزوایاں۔ چی چیه؟ یا خدا، تر چون بو؟ های. یا خدا، چیت؟ های! شانک جیتا۔ بی بی، ادا کئے ہست؟ ناکو شمبل و مروارد کجا انت؟ تئی ناکو شمبل گیش تچگا نبیت، ہمے دوربین گون انت، فیلم برداری کنت، نزانہ چی کنت۔ مروارد شتہ مدرسہ، چوکان درس دنت۔ دگہ ہچ تو نشتگئے؟ ما وانگ ءَ نشتگوں، ما زوری ہمشیگی، ما شتوں لیبجاہ ناکو شمبل چارگا، اودا نہ۔ آ گیش تچگا نبی، اشکن چی انت؟ یہ ہمے چیزاں باغا ما شتگیں چتگاں، من پت و لہتیں نگن من وت اڈ کتہ تی وسرا داتگاں۔ دست در نکنت۔ ہمے تئی پت انت دگہ، مئے فکرا ہم پہ اشاک بہ بی، پہ شمبلا بہ بی، شمبل کہ ہچ، بلے مروارد حقوق کہ دینتی، مروارد حقوق چی؟ یا ماہ دینتی، دگہ 10 ماہ دگہ نہ دینتی۔ نہ اگہ تئی پت مہ بیتے، ما و شدا کشتگ۔ شر، ما رونی، منی وانگ ٹیم نزدیک۔ برو، خدای میاره۔ سلام برسے۔ یہ منی پساں پاس نہ، پسوک نہ، گوک، گوک زور جنا، تو بچار تو۔ چست کن۔ یہ دو دانگے پاس لاگر ہے۔ شہدور۔ ہاں۔ واجہ ہاں، شما نوہ توپے نتے مرچی؟ نہ۔ تئی گوہارزات جوسے اے ما گرے۔ من ہرچی گردوں ودی نبی کلام شیا بانا۔ من صبح سرا محلش تون کریچ کاپا وا، کریچ کاپا بند بیتا۔ گوشی نزانو زگال نی پچش نکتا۔ یار جان و شمبل و نوٹوب موٹوب درست شتگ زگال رندا۔ بلے نزانو کو شتگ انت۔ زگال؟ زگال چی واسطہ؟ من وت 200 کیلو زگال ہستن نہ۔ یہ حیالانی گون نہ۔ مریضین ماتی ہستن نہ۔ زالکینے۔ ہر دمان آرا لوٹی نہ۔ تو بتر ہمی گوش کہ رم باکی درد گیت۔ وش واجہ۔ واجہ اگہ تو گوشے من تر رسینا کہ ماتی حالی زاب نہ۔ اچھا، اچھا، ٹیرک اگہ یا پیم بی چون کنا، ہاں؟ چون کنا؟ یا خدا جان، تو رحم کن، پہ می بزگی بچا۔ اڑے کہ تکرم مکن۔ دلو ملاب نی ندرون، دلو مدرگ۔ چمشانک بدے مردمان پچے جمع۔ ہاں؟ شی بابو مارے ملک درکن۔ من چمشانک بدم، برو دیگه۔ اوہو، تو وہ دے بچے چون مردم کہ جمع، من پا دل پٹے خدا شاہد۔ برو۔ ہاں، تو من چوکے ڈولا کشانی شامبکا۔ شامبکا من چو ایلو۔ شامبک من چوکی جتے گوٹ گوٹ کرتے۔ من چوک موتی۔ شی دیگه چوکی بی پہ ما۔ چوک خدا جتا۔ بابا چی خدا جتا؟ بچی شاہ و رانچیا برکنے۔ شاہ خدا بو تو۔ بابو۔ چوک مرتے دیگه، چوک پہ من چوکی بی تو۔ تو دور بیا۔ شامبو کجا؟ چی بو؟ چوک مو۔ چوک مو۔ چوک مو۔ خدا جان۔ بابا، بابا، پدیل چوک مرتا۔ پدیل آن جا کنے کہ من چوک مو۔ اوشی بابو ان درست نے ملک درکنتے۔ بچا، من دوربین ہمو شموشتا ہاں۔ دوربین بزو بدے شاہی بگو رسینی تے صدا سیما ہاں۔ ناکوباران یکی صحیح بکن۔ یا خدا جان۔ رسوا بوتے شامبل، رسوا۔ شامبل جلای وتا۔ دیگه رانی جلای وتا۔ من پہ اگه بگن من پہ مش جند۔ چی پہ یار 10 نفر من پہ ماشاءاللہ۔